واجہ عبدالباسط، تئی نبشتانک ءَ بلوچی رہبند ءِ استاندارد ءَ من ونت، من گوں تو بالکل تپاک نہ آں۔ و اے گندگ زانگ بیت کہ شمارا چہ بلوچی ءَ سک باز کم زانگ و مارگ ہست۔ گپ اش انت کہ ہو، ہچ کس کسی دیما نگیپت۔ اگر یکے یک رہبندے خاصیں، نوکیں، شرتریں، گوں دلیل، منطق دیما یاریت، ہر کس منت کت کنت۔ بلے اے کہ تو مردمی دیما مگرت، ہر کس پہ سر وت ببیت، اے اگر یکے دیما بگیت، دیکتاتوری بیت، اے بالکل اے چوش نہ انت۔ گپ اش انت کہ مارا باز الترناتیو نیست۔ یکیں سید ءِ رہبند انت۔ آئی ءَ اگر تو ہیرت بچارے، ہما سلیمان ءِ لبزانک و زبانی مردم گپتہ تہ شال و مکران و براہوئی زبان ءِ ہر کنڈ بلوچستان ءِ کہ کجام لہجہ و کجام رخشانی بیت، مکرانی بیت، یا مغربی بلوچستان تو بچارے، ہر کنڈے وتی خاصیں لہجہ ہستن۔ بلے وہدے کہ نبیسگ ءِ مسئلہ ببیت، گڈا سید ءِ رہبند انت۔ گل خان نصیر ءَ ایشی باوجود کہ براہوئی مینگل ءَ، آئی مات پت پیروک ہپت پشت بلکیں براہوئی زبان بیتگ انت، بلے آئی کوشست ہمے بیتگ کہ مکران و سید ءِ رہبند ءَ دیما بروت۔ البت وہدے مسئلہ انت کہ آ وت ہر کس ہنچیں وہد بیتگ کہ دیم پہ وت بیتگ، بلے سید ءَ رند اے گندگ بیت۔ مئے گپ مسئلہ اش انت کہ سید ءِ رہبند ہما رہبند انت کہ سرجم ترین انت چہ آدگران۔ پہ اے خاطرا کہ اگر شمئے سوچ و خیال ایش انت کہ اے پرچے استاندارد نہ بیت، گڑا شما سک رد ات۔ ہچ انجمنے، ہچ ادبی مردمے، گروپے استانداردے اڈ کرت نہ کنت۔ اگر بکتین ات، بلوچی اکیڈمی، بلوچی زبان ادبی مسترین ادارہ ات، گڑا پرچے تنیدی نہ کتگ ات؟ گپ دانے کہ وہدے تئی زبان استاندارد بیت کہ ترا سرکاری حکومتی پشتا ببیت و آ گوں وتی کانود و گوں وتی رہبندان، گوں وتی میڈیا و گوں وتی ایدگہ چست و ایران اشیا یک استانداردے بنائینیت و گپ اش انت کہ وہدے کہ تو استاندارد بنانے، یعنی شی کدت گہ آئی و خلاص نہ انت۔ من سویڈن توکا زند گوازینگ انت۔ ادا چوشیں سال نیه کہ چہ 18 تا 30، 40 سالانہ گپ و لبز و کارگال و یدگر و آدگر نوکین دیما یارن۔ اے کئے انت؟ اے ہما ایکسپرٹ، اے ہما زبان زانت انت۔ گپ ادان انت، بغیر چہ سیدیان مروچی کارینا جہانی رہبند دیما یت۔ من ترا تچک بگوشون، چہ کارینا جہانی ءَ کجام بلوچ ببیت، آئی بلوچی چہ آئی ءَ شرتر انت۔ بلک آئی ءَ لینگویجستے و زبان زانتے و زبان وانتگ، بلے بلوچی توکا آ چہ ہچ بلوچیا گیشتر نزان۔ و اے پکا صدق تچک من ترا گوشان کہ چہ 2002 ءَ کہ من اے چیزا زانتگ، مشاہدہ کتگ، پکا کتگ، تا 2014 و 15 ءَ کارینا ہر کس یارتگ، آ غیر بلوچ بیتگ۔ پرچی زانتگی کہ من بلوچ بیاراں من جنجال بیت۔ و ما ہمے گپ ہر کجا جتگ، بلے 2014 15 رند آئی ہنچیں بلوچی دستا کپتگ کہ نامی بلوچ انت، بلے چوشیں مردمے کہ دروازگ نے کہ آئی نکٹتگ۔ چشی شرتر کارینا بہترین مردم دستا نیت۔ گپ ادیں کہ اے مردم وت سرا نہ انت۔ گپ دگہ جاگاہے سر بیت۔ صدق، پکا، مطمئن، ثبوت ہم ہست۔ اے کہ مئے وتی مردمے، سرکاری دولتی کہ تئی پشتا ببیت، اگر بیئے تئی رہبندا بدلی سدلی بکنت، آ دگہ گپے۔ بلے یک ڈنی مردمے بیئے تئی رہبندا بدل بکن، شیا نہ وجدان و ضمیر منیت، نہ ایشیا ہچ منطقے و ہچ عقلے، سالمیں عقلے۔ البت وہد دیما اشان دیما شرتر کاریت۔ بلے اے کہ شما گوشگیت کہ مردمی دیما مگریت، ہر کہ ہرچی بکنت، بلوچی ءَ اے چوش نہ انت۔ ہو، کسی دیما کس گپت نکنت۔ اگر تو یک رہبندے بیاریت، نوکیں علمی و گوں دراہیں مسئلوان وشی و رہبندی بکنت، بلکن باز کس گیشترین بلوچ ہم قبول کنت بمنی۔ بلے کہ تو بیائے مروچی یا ہر کس دگہ کہ بلوچی الف بابت ءَ مارا مثال گوشان، سیلس نکتہ نیست۔ تو ایشیا ہور بکنے، ہر کس پہ سر وت بکن، چو بوت نکن۔ تو ہرچی بکنے و ما ہچ مگوشیں، چو ہم بوت نکن۔ دومی گپ اشیں، من گپڑی وہدیں گندگم کہ مئے بلوچ کسانیں دوتگ اردو، فارسی و یدگر آدگرے لہتے گال و لبز و شعر و شاعری وانگ انت۔ مئے بازیں مردمے پہ اے خاطرا کہ کسان سال انت، آوانا ہان ہونی ہور کنن۔ اے رد انت۔ تو وہدے ہان ہون رد کنے، آ گوشی کہ چہ من راستیں راہا کپتگاں۔ تو وہدے وتی ہان ہون بکن کہ آ بلوچی آ گوں ہور ببیت۔ زندگ بات۔